اے قلم کئی گیں؟ منی گیں۔ اے قلم ءَ منچو وتی گار مکن، تو زانے اے قلم چی یے؟ اے قلم اگاں تئی گار بہ بی، تو وتی درساں لکت نہ کنے۔ درساں کہ تو لکت نہ کنے، تو پاس نہ بے، قبول نہ بے۔ قبول کہ تو نہ بے، تو وتی مدرکا گپت نہ کنے۔ ہمے ڈپلومے و لیسانسی چی ہمشاں؟ اشاں کہ تو گپت نہ کنے، ترا کار نہ رسی۔ کار کہ نہ رسی، ترا و کس زاماتیا نہ زیری۔ زاماتیا کہ ترا نہ زیرے، تو ورگ وارت نہ کنے۔ ورگ کہ وارت نہ کنے، تو لاگر بے، ملور بے۔ ملور بے تو بیمار بے۔ بیمار بے تا گڑا مرے۔ اے ہمے قلم ایں۔ اشیا گار مکنے۔ لالا بیدام ورگے۔ لالا بیدام دئے گوں۔ اما گو بیدام نہ دیاں۔ دئے گوں نا۔ نہ دیاں۔ دئے۔ نہ دیاں۔ اچھا نماسگ چو انے کمو بدی گوں اور دکینی ہڑکا کتا تو۔ او بچہ طاہر، طاہر، اے مشا مردم نبی۔ یو، بیدام دار گوں من پت لوٹگیں، من کایاں۔ مزن تو وارت نہ کرتا دتان پر نے۔ اے موچڑا لوٹی کمبا۔ ہاں ابا۔ جاؤ رے کہ ابا۔ سرے من ترا 200 رندا نہ گوشتگ کہ مئے لکڑے گدا دگہ پرے گورا مکن۔ ادا نہ بلوچی گد پہ ترا حراب اَنت، زیبدار نہ اَنت، ہمشاں ترا زیبدار کتگ، چو لپاپو ءَ چکرگا ئے۔ ابا تو گد نزیر نہ دے۔ نی بزاں من ترا گد بدیراں بدیاں۔ ایش بیدام نہ داتے گونڈوا۔ دروگ بندے، دئیگا بیتے تتک۔ لجیو نہ کن، ما گلاں کہ من ورنائیں چکے آں۔ پہ من کار کن، منی پیری ءِ اسائیں۔ اگاں من ترا لاپ بدیاں، ہبدار گودی چکی ءَ۔ تگل من دیما، یک برے میں گدا تو گورا بکنے۔ اشتو ترا دتاں پر نی۔ ہاں۔ یا اللہ۔ امام بگری ہوں۔ اچھا، برو ٹپاں، تئی استاد آئیگیں، تو سئے روچے وانگ نشتے، تئی پوستا کشی، ترا کشی پلا۔ پیرو، تو برو ٹپ، تو۔ ما ملا کرا گوشتا، منی پیرک مرتا، ما سئے روچ چھٹی گتا۔ شپیندا سگیا۔